ساݙے ایمان دا محور، ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ بڑے قیمتی جملے ہن، توجہ کریسو۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ دلاں تے ہے راج کیتا، دلاں تے ہے راج کیتا، حسن حسین علی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایویں ہے یا کوئی نہ؟ ساݙے ایمان دا حصہ ہن اہل بیت، ساݙے صحابہ، ساݙے، آکھو سبحان اللہ۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ دلاں تے ہے راج کیتا، دلاں تے ہے راج کیتا، حسن حسین علی ہے۔ آکھو، آکھو، آکھو سبحان اللہ۔ بلند آواز نال آکھو سبحان اللہ۔ صداقت دا تاج کیویں صدیق ہے ٹھہایا، صداقت دا تاج کیویں صدیق ہے ٹھہایا، جیکوں نبی ہے اپݨے مصلے تے خود کھڑایا، جیکوں نبی ہے اپݨے مصلے تے خود کھڑایا۔ صدیق امام ݙسدے۔ توجہ۔ امام ݙسدے۔ صدیق امام ݙسدے، حیدر توں مقتدی ہے۔ آکھو یار۔ بلند آواز نال آکھو سبحان اللہ۔ صدیق امام ݙسدے، صدیق امام ݙسدے، حیدر تاں مقتدی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ ساݙے ایمان دا محور۔ حضرت فاروق اعظم محبوب دی دعا ہے۔ حضرت فاروق۔ آکھو، آکھو۔ بیت اللہ دا غلاف پکڑ کے میرے حضور منگے، باقی سارے صحابہ مرید ہن۔ اے مرید وی ہے تے مراد وی ہے۔ آکھو سبحان اللہ۔ حضرت فاروق اعظم، حضرت فاروق اعظم محبوب دی دعا ہے۔ داماد جیکوں چݨیا علی المرتضیٰ ہے۔ داماد جیکوں چݨیا علی المرتضیٰ ہے۔ سوہݨے عمر دے گھر وچ، سوہݨے، توجہ، عمر دے گھر وچ، سوہݨے عمر دے گھر وچ حضرت علی دی دھی ہے۔ سبحان اللہ۔ آکھو یا سبحان اللہ۔ یہ دوستی ہے کہ دشمنی؟ یہ دوستی ہے یا کوئی نہ؟ حضرت علی سوہرا ہے، فاروق اعظم ڄماترا ہے، حضرت علی دی دھی فاروق اعظم دے گھر ہے۔ ایں واسطے میں آہدا کھڑاں، سوہݨے عمر دے گھر وچ، سوہݨے عمر دے گھر وچ حضرت علی دی دھی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ اور بھائی بڑی اڳلی ڳالھ حضرت عثمان دے بارے، آکھو سبحان اللہ۔ جیکوں حضور بخشے اپݨے دو نورالعین، جیکوں، آکھو، آکھو۔ جیکوں حضور بخشے اپݨے دو نورالعین، تہوں تاں زمانہ آہدے عثمان ذی النورین، تہوں تاں زمانہ آہدے عثمان ذی النورین۔ آکھے حضور میݙا، آکھے حضور میݙا، اے رفیق جنتی ہے۔ سبحان اللہ۔ علماء۔ علماء موجود ہن، میں ایویں ڳالھ نہ کر ڳیا۔ میرے نبی دا فرمان ہے، میرے حضور دا فرمان ہے، آقائے نبی، آقائے نامدار صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، جنت وچ ہر نبی دا رفیق ہوسی تے میرا رفیق عثمان ہے۔ آکھے حضور میݙا، آکھے حضور میݙا اے رفیق جنتی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ ساݙے ایمان دا محور۔ اور اڳلی ڳالھ کراں، کیندی ڳالھ کراں؟ شیر خدا دی ڳالھ کراں، آکھو سبحان اللہ۔ حضرت علی میرے ایمان دا مرکز ہے، محور ہے، آکھو سبحان اللہ۔ اسے میں کیویں نہ آکھاں، کیویں نہ آکھاں کہ خیبر شکن شیر خدا دا لقب جیں پایا، خیبر شکن تے شیر خدا دا لقب جیں پایا، خیبر شکن تے شیر خدا دا لقب جیں پایا۔ حیدر جیہاں اے لوگو بسمہ کسے نہ ڄایا، حیدر جیہاں اے لوگو بسمہ کسے نہ ڄایا۔ فاتح اے ہر میدان دا، فاتح اے ہر میدان دا، فاتح اے ہر میدان دا، سنیاں دا اے ولی ہے۔ سبحان اللہ۔ میݙے زور توں صدقے تے تہاݙی سبحان اللہ توں صدقے۔ ایس تے آکھو سبحان اللہ، مطلب تہاکوں مچھیر پئے ونڄے، مطلب رڳ پتری ونڄے تہاݙی۔ ہکے مولوی صاحب، ساݙا اتفاق ہے، تہاݙا کوئی نہیں۔ تساں آہدے مولوی دا اتفاق ہے نہیں، ہکو مولوی صاحب آہدا ٻیٹھے۔ مندا، حضرت تونسوی صاحب فرمیندے ہن، ڄٹ مندا کڈھیندے تاں رڳاں پھکیج ویندیاں۔ ایویں ہے نا؟ حضرت آہدا نا، جیڑھے ویلے ڄٹ مندا کڈھیندے نے، شودا کجھ کر نہیں سڳدا، کر کجھ نہیں سڳدا، مندے تے گزارا ہے۔ لیکن مندا کڈھیندے جو ہے رڳاں پھکیج ونڄن، اساں مولوی آکھوں جو سبحان اللہ آکھو، پچھے نہیں وی آہدے۔ آکھو سبحان اللہ۔ فاتح ہر میدان دا، سنیاں دا اے ولی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی۔ میں پچھیا ہے قرآن کنوں، او میرے سائیں دے صحابہ کیا ہن؟ میکوں پاک قرآن جواب ݙتے، اے راضی رب دی رضا ہن۔ ہر لغزش توں محفوظ وی ہن، تے آپس وچ رحما ہن۔ بس طیب انہاں دی عظمت دے ایہے بدر و حنین گواہ ہن۔ ایمان دا محور صدیق عمر غنی، اے ساݙے ایمان دا محور صدیق عمر غنی۔ دلاں تے ہے راج کیتا حسن حسین علی ہے۔ ساݙے ایمان دا محور۔ اور اڳلی ڳالھ کراں تے میں شہزادیاں دی ڳالھ کراں، آکھو سبحان اللہ۔ جنتی جواناں دے سردار حسن حسین ہن، میرے نبی دا فرمان ہے، تے سارے جنتیاں دا سردار امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ذرا چیک کے آکھو سبحان اللہ۔ میں کیویں نہ آکھاں کہ حسن و حسین سوہݨے، حسن و حسین سوہݨے، ساݙے تاں سر دا تاج۔ حسن و حسین سوہݨے، ساݙے تاں سر دا تاج۔ حسن و حسین سوہݨے، ساݙے تاں سر دا تاج۔ جنتی جواناں دے اے سراج تے سراج، جنتی جواناں دے اے سردار تے سراج، جنتی جواناں دے اے سردار تے سراج۔ ماں زہرا بابا حیدر، ماں زہرا بابا حیدر، ماں زہرا بابا حیدر، نانا جیندا نبی ہے۔ آکھو یار، آکھو سبحان اللہ۔ ذرا چیک کے آکھو سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ میں آکھݨا چاہندا، ذرا چیک کے آکھو سبحان اللہ۔ بابا حیدر۔ ماں زہرا بابا حیدر، محور، صدیق عمر غنی ثانی۔ ہر دم معاویہ تے۔ آکھو سبحان اللہ۔ اے معاویہ کون ہے؟ حضور دا سالا ہے۔ توجہ کریسو۔ ابو سفیان ایمان کائناں گھنے۔ حضرت ام حبیبہ حضور دی گھر والی ہے۔ ابو سفیان آئے، حضور دے بستر تے ٻہوݨ لڳے۔ حضرت ام حبیبہ بسترا لپیٹ گھدے۔ ابا آہدے، کیا وجہ ہے؟ میں تیݙا پیو ہاں، بسترا کیوں ولھیٹی؟ اوں آکھیا، ابا توں ایمان کائنی گھدا تے میرے نبی دا بسترا ہے۔ آکھو سبحان اللہ۔ تے میرے نبی دے بسترے تے کوئی کافر نہیں ٻہہ سڳدا، کوئی مکھی نہیں ٻہہ سڳدی۔ آکھو بے شک۔ اے امیر معاویہ حضرت حضور صلی اللہ علیہ وسلم دا سالا ہے اور ام حبیبہ دا بھائی ہے۔ توجہ کریسو، میں کیا آکھݨا چاہنا، ذرا چیک کے آکھو سبحان اللہ۔ معاویہ نوں میں تاں سلام آکھاں، ہر دم معاویہ نوں میں تاں سلام آکھاں، پیارے نبی محمد دا سچا غلام آکھاں، پیارے نبی محمد دا سچا غلام آکھاں۔ ایندے بارے سوہݨا آکھے، بارے سوہݨا آکھے، ایندے بارے سوہݨا آکھے، ہادی و مہدی ہے۔ میرے نبی دعا فرمائی، یا اللہ، معاویہ کوں ہادی بݨا تے مہدی بݨا۔ آکھو سبحان اللہ۔ ایندے بارے سوہݨا آکھے، ایندے بارے سوہݨا آکھے، ہادی و مہدی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ میں آخری ڳالھ کراں کیونکہ تساں تھک چکے ہو، آکھو بے شک۔ آخری واری کیویں سیاݨے ایویں۔ توجہ کرو، میں ڳالھ کرݨا چاہنا، آخری ڳالھ کہ طلحہ، زبیر افضل، مصعب عمیر افضل، طلحہ، زبیر افضل، مصعب عمیر افضل، طیب امیر حمزہ، خالد دلیر افضل، طیب امیر حمزہ، خالد دلیر افضل۔ اے سارے رب تے راضی، اے سارے رب تے راضی، اے سارے رب تے راضی، رب وی تاں راضی ہے۔ سبحان اللہ۔ آکھو چا، آکھو چا۔ قرآن پڑھدے ہو یا کائنا؟ قرآن دے اندر آندے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ آندے یا کوئی نہ؟ اللہ فرمیندے، میرے تے راضی ہن تے میں انہاں تے راضی ہاں۔ اللہ آہدے، طیب توں تعریف کر وی میں راضی ہاں، توں نہ کر وی میں راضی ہاں، میں تاں رضا دا سرٹیفکیٹ ݙے چکا۔ آکھو سبحان اللہ۔ اے سارے رب تے راضی، اے سارے رب تے راضی، اے سارے رب تے راضی، رب وی تاں راضی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی۔ دلاں تے ہے راج کیتا، دلاں تے ہے راج کیتا، حسن حسین علی ہے۔ ساݙے ایمان دا محور صدیق عمر غنی ہے۔ ٹائم تھی۔